مۇشۇ يەرگە كەلگەن ۋاقىتتا ماڭا قۇرئانى كەرىمدىكى بىر ئايەت كېلىدۇ. بىز ئۈزلۈكسىز دەۋاتىمىز، ئىنساننىڭكى بۇ دۇنيادا ئەگەر باشقىلار ئۈچۈن خىزمەت قىلماي كەتسە زىيان تارتىدىغانلىقى ھەققىدە سۆزلەۋاتىمىز يا. مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك بىر ئايەت كېلىۋاتىدۇ. يەنى سۈرە لەيلنىڭكى 5-، 7-ئايىتىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى ئىككىگە بۆلەۋاتىدۇ، ئىككى تۈرلۈككە. يەنى ئىنسان مەيلى قانداق ئىنسان بولسۇن، كىم بولسۇن، قايسى تىلدىكى، قايسى ساھەدىكى ئىنسان بولسۇن، ئىككى تۈرلۈك. ئۇنىڭ بىر تۈرلۈكى، فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى. يەنى ئۆزىنىڭ ھاياتىنى چۈشەنگەن. يەنى دۇنيادىكى ھاياتىنىڭ قانچە ئىكەنلىكىنى چۈشەنگەن. ئۆزىنىڭ ئەسلى دۇنياغا ئائىت ئىنسان ئەمەس ئىكەنلىكىگە ئىشەنگەن. ئۆزىنىڭ جەننەت ئۈچۈن يارىتىلغانلىقىغا ئىشەنگەن. بۇ ھاياتنىڭ قىسقا ئىكەنلىكىگە ئىشەنگەن. بۇنىڭدا ئۇزۇن تۇرالمايدىغانلىقىغا ئىشەنگەن. وَصَدَّقَ بِالْحُسْنَى شۇ. ئايەتنىڭ ئاخىرىسى نېمە؟ أَعْطَى وَاتَّقَى. ۋە ئۆزىنىڭ بارلىقىنى بېغىشلىغان. أَعْطَى وَاتَّقَى. ئۇ غەيرىي ئىشلاردىن، ئۇنى يامانلىققا ئۈندەيدىغان ئىشلاردىن، دوزاخقا ئاپىرىدىغان ئىشلاردىن ساقلىنىپ، ئۆزىنى بېغىشلىغان ئىنسان. بۇ بىرىنچى تۈرلۈك ئىنسان. يەنى بېغىشلاش، ئۆزىنىڭ دىنى ئۈچۈن، مىللىتى ئۈچۈن، ئەتراپىدىكىلەر ئۈچۈن بېغىشلاش. بۇلارنىڭ مۇكاپاتى نېمە؟ بۇ بىرىنچى تۈرلۈك ئادەمنىڭ مۇكاپاتى، لِلَّذِينَ أَحْسَنُوا الْحُسْنَى وَزِيَادَةٌ. بۇلارنىڭ مۇكاپاتى جەننەت، تېخىمۇ ئېشىقى بۇنىڭدىن. دېمەك، بۇلارغا بېرىلىدىغان مۇكاپاتنىڭ ئەڭ يۈكسەك دەرىجىسى بۇلارغا بېرىلىدۇ. يەنى بۇ كىشىلەر نېمە دېسە، ئۆزىنىڭ جەننەتكە يارىتىلغانلىقىنى، دۇنيانىڭ جەننەت ئۈچۈن مەبلەغ توپلايدىغان، جەننەت ئۈچۈن بېلەت ھازىرلايدىغان بىر ۋاقىتلىق رايون ئىكەنلىكىنى، ۋاقىتلىق مۇددەت ئىكەنلىكىنى ئىشىنىدىغان. شۇنىڭ بىلەن ئاللاھقا ئاسىي بولۇشتىن ساقلايدىغان. چۈنكى جەننەت ئۈچۈن ئىشەندى-دە، ئۆزىنىڭ جەننەتكە يارىتىلغانلىقىنى. بۇ نۇقتىدا جەننەتكە كىرىشكە توسالغۇ بولىدىغان ھەر قانداق ئىشتىن ساقلىنىدىغان، ۋەتتەقا دېگىنى شۇنداق ئىشلاردىن ساقلىنىدىغان، ئۆزىنىڭ ھاياتىنى باشقىلارغا بېغىشلاش. نېمە بەرسە ئىشقىلىپ، مۇتلەق بېغىشلاش. ئۆزىدە قانداق ئىمكانىيەت بولسا، شۇنىڭ ئارقىلىق بېغىشلاش. بەزىلەر ئۆزىنىڭ بىلىمىنى بېغىشلايدۇ ئۆزىنىڭ دىنىي مىللىتىگە. بەزىلەر ئۆزىنىڭ ئىقتىسادىنى بېغىشلايدۇ. بەزىلەر ئۆزىنىڭ نوپۇزىنى بېغىشلايدۇ. بەزىلەر ئۆزىنىڭ كۈچ، ئىشقىلىپ نېمە بولسا، بۇ يەردىكى پۇلغا قاراشلىق ئەمەس ھەممە نەرسە. ئۆزىدە قانداق ئىمكانىيەت بولسا، شۇ ئىمكانىيەت بىلەن ئۆزىنى مىللىتىگە، ئۆزىنىڭ دىنىغا بېغىشلىيالىسا، بۇ بىرىنچى تۈرلۈك ئادەم. چۈنكى ئىنسان ئويلىنىپ باققىنىدا، بىز دۇنياغا نېمە ئۈچۈن كەلدۇق دېگەن بىر ھېكمەتنى چۈشىنىدۇ. بىز پەقەت دۇنيادا ئالدىمىزدا كىرمەكچى بولغان جەننەتنىڭ بەدىلىنى ئۆتەيمىز. جەننەتنىڭ بېلىتىنى ئالىمىز ما يەردە ھازىر. جەننەتنىڭ بەدىلى نېمە؟ يەنە تەكرار-تەكرار سۆزلەي. جەننەتنىڭ بەدىلى بېغىشلاش. ئۆزۈڭنى بۇ دىن ئۈچۈن، بۇ مىللەت ئۈچۈن، ئەتراپىڭدىكى كىشىلەر ئۈچۈن بېغىشلاش. مەيلى بىلىمىڭ، مەيلى ئىقتىسادىڭ، مەيلى تەجرىبەڭ، ئىشقىلىپ نېمەڭ بولسا بېغىشلاش. چۈنكى سېنىڭ جەننەتكە كىرگەن ۋاقىتتىكى دەرىجەڭ، ئاللاھنىڭ نەزىرىدىكى دەرىجەڭ شۇ بېغىشلىغىنىڭنىڭ قانچىلىكلىكىگە باغلىق. بىز نەچچە رەت ئوقۇدۇق بۇ ئايەتنى. شۇنىڭ مۇناسىۋەتلىك ئايەتنى. ئىنسان قانچىلىك ئەمەل قىلدى، ئۇنىڭ دەرىجىسى بۇ بولىدۇ. ئەمدى ئىككىنچى تۈرلۈك ئىنسان. بىز ئىككى تۈرلۈككە بۆلدۇق يا ئىنساننى. ئىككىنچى تۈرلۈك ئىنسان دەل ئۇنىڭ قارشىسىدىكى ئىنسان. وَأَمَّا مَنْ بَخِلَ وَاسْتَغْنَى وَكَذَّبَ بِالْحُسْنَى. دۇنيادىكى ئۆزىنىڭ خاراكتېرىنى چۈشەنمىگەن. ئۆزىنىڭ جەننەت ئۈچۈن يارىتىلغانلىقىغا ئىشەنمەيدىغان. مەن دۇنيانىڭ ئادىمى دەپ تونۇيدىغان. شۇنىڭ بىلەن بۇ بېغىشلاش روھى يوق بۇنىڭدا. بېخىللىق قىلىدىغان، ساپلا ئۆزىنىڭ ھۇزۇر-ھالاۋىتى، ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈنلا ئىش قىلىدىغان ۋە ئۇ كەلگۈسىدىكى جەننەت، ئۇ بۇنىڭدىن ئۆزىنى بىھاجەت ساناپ، ياق، مەن مۇشۇ دۇنيادا ياشايمەن. مەن دۇنيانىڭ ئادىمى. دۇنيادا يەپ ئىچىۋالغىنىم ئۆزۈمنىڭ. قېرىيمەن مەن، ئەتىگۈن ئۆلۈپ كېتىمەن. تۈگەيدۇ بۇ ئىشلار، دەپ قارىغان ئىنسان. يەنى بۇ دۇنيا ھەممە نەرسە دەپ قارىغان ئىنسان. بۇ دۇنيادىن باشقا نەرسە يوق. ۋەستەغنا دېگەن ئايەتتىكى. بۇ دۇنيادىن باشقا نەرسە يوق. باشقا نەرسىگە ئېھتىياجىمىز يوق، بىز باشقا يەرگە بارمايمىز، مۇشۇ دۇنيا بىزگە يېتەر دېگەن شەكىلدە ھاياتىنى بۇ ئاساستا قۇرغان ئىنسان. ئايلاپ-ئايلاپ مۇشۇ دۇنيا ئىدىيىسى بىلەن، دۇنيا كۆز قارىشى بىلەن پۇل مال توپلىغان، مەسىلەن. يىللاپ، يىللاپ مال دۇنيا توپلىغان، كۈنلەرنىڭ بىرىدە كېلىپ، ئۆلۈم پەرىشتىسى كېلىپ، بۇنىڭ جېنىنى تۇيۇقسىز ئالغان ۋاقىتتا، سېكۇنتتا ھەممە نەرسىدىن ئايرىلىپ قالىدىغانلىقىنى ئېسىگە كەلتۈرمىگەن ئىنسان. بۇ ئىنسان. ئەمدى بۇ ئىنساننىڭ ئېرىشىدىغان نەتىجىسى نېمە بولىدۇ ئاقىۋەتتە؟ ئاقىۋەتتە، وما يغني عنه ماله إذا تردى. بۇنىڭ ئۇ ئىدىيىسى، ئۇ توپلىغان ماللىرى، ئۇ دۇنيالىرى ۋاقتى كەلگەن ۋاقىتتا ھېچ نېمىگە ئەسقاتمايدۇ. بۇ ئىنسانلار سۈرە كەھپنىڭ 103-، 104-ئايەتتە دېيىلگىنىگە ئوخشاش، قل هل ننبئكم بالأخسرين أعمالا. ئەڭ زىيان تارتقان ئىنسانلار بولىدۇ. بۇلار نېمە دېسە، ھاياتى دۇنيادا ئۆزىمىز ئەڭ توغرا ئىش قىلىۋاتىمىز دەپ ئويلاپ، خاتا يولدا ماڭغانلار، خاتا يول تاللىغانلار بۇلار. ئۆزىنىڭ بايا ئىككى خىل يولنى بايان قىلىۋاتىمىز، ئىككى خىل تۈردىكى ئىنساننى ئۆزىنى خاتا تەرەپتە تۇرغۇزغان ئىنسانلار بۇ.